مسٽر چاريا، يو مينس تون مون کي شادي کان پوء ڇا ڏيندي؟ آئون توکي اٽو ڏيندس، چانور ڏيندس، گيهه، دال، پالڪ سڀ ڏيندس، باقي پچائڻو توکي پاڻ پوندو. نو نو، آئي مين تون مون کي شادي کان پوء ڇا ڏيندي؟ تون دل وڏي ڪر، آئون توکي ڪوڏر هٿ ۾ ڪونه ڏيندس ته وڃي ٻني کيڙ. گهر سڄو تنهنجي حوالي هوندو، ڌڃاڻي کي بانٺا هڻي ڊوڙائي ڪڍجين. Oh, what are you talking? نور جو سو نه ڪو واٽر نه ڪو ٽانڪيون، ٻوڏ ۾ لڙهي اوهان وٽ آيو هوس. تون مون کي شادي کان پوء ڇا ڏيندين؟ درزن ٻار ڏيندس. وڌيڪ حياتي ساٿ ڏنو ته ٽي چار ٻار ٻيا به ايندا. پوء به منهنجي حوصلي جو هينئون جيڪڏهن ڦاٽي پيو ته معاف ڪري ڇڏجان. ها مسٽر ڇاريا، تنهنجو هتي بينگلو آهي؟ نه بونگو آهي، سو به ريلوي پليٽ فارم تي ٺهيل آهي. رات جو ريل جي لائيٽ تي سڄو بونگو کلي سامهون اچي ويندو آهي. What? ڦاٽ! مون سان شادي ڪر، ڏاڍيون دعائون ڪندوسين. دعا؟ او آئي سي پري. پڻهين پڻهين نه ڪر، لپاٽ سان اهو ليمي جيڏو مٿو ڦاڙي وجهندوسين. What are you talking? نه ڪو واٽر نه ڪو ٽانڪيون، ها ٻوڏ، ها سڄو ڏوهه ٻوڏ جو آهي، نه اچي ها نه آئون هتي پڄان ها، هاڻي شادي ڪر نه ته ڪهاڙي ٽي سي ايس ڪري گهرائيندوس، ها پوء اصل سمجهين ٿي. ڪو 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 ڪهاڙي؟ ها ڪهاڙي، اوهين جيسين پستول ڪڍو نشانو لڳايو تيسين ٺڪا جي ڪهاڙي ٿي ٿي نه ته سسي پري ببري بونگو ڀڃي ڀڄي ويندي. مسٽر شاريا، آئون توسان ميريج مينس شادي بنائيندو. شادي بنائيندو؟ شادي ٿي ڪرين، بيدو ٿي ٺاهين، بنائيندو؟ تون مون سان شادي ڪندينء، پنهنجا ٻار ٿيندا، اڌ سنڌي اڌ انگريزي ڳالهائيندا، چوندا ممي ممي مي آئي پيت ۾ شوڙ، I am going two جنگ اٽارا. Mister Shaurya, you are very جوليان. جولي کڻي ڇو ٿي پٽين؟ مون پڻهين جا 500 ڊالر ٿوري کنيا آهن، پڻهين پاڻ مون کي خرچي ڏني آهي. پر ٻڌ سوزڪي، توبه سوزي، شادي کان پوء جڏهن مون سان ڳوٺ هلندينء ته ڌڃاڻي تي ڌاٻو رکجين، نه ته اها پٽيل رن ڀونگو ته ٺهيو توکان گهٽيء مان به ٻوهارو ڏياريندي. Okay, okay, I understand. I bus stand. What? ڦاٽ، سنڌي ڪلام انٽرنيٽ تي لڳائي ته ٻڌون. اوڪي، اوڪي، ٻڌ ڪلام.